سڳدا، جیندا پیر علی ہووے۔ اسیں ہیں قلندر دیوانے لجپال دے، اسیں ہیں قلندر دیوانے لجپال دے۔ علی دے گھرانے دے، علی دے گھرانے دے، محمد دی آل دے، اسیں ہیں قلندر دیوانے لجپال دے، اسیں ہیں قلندر دیوانے لجپال دے۔ علی دے گھرانے دے، علی دے گھرانے دے، محمد دی آل دے، اسیں ہیں قلندر دیوانے لجپال دے۔ سانوں لوگ حسینی کہندے، دم دم علی علی کوکدے رہندے۔ سانوں لوگ حسینی کہندے، دم دم ناں تیرا لے کے جیوے، ناں تیرا لے کے جیوے، پنج پنج ٻال دے۔ اسیں ہیں قلندر دیوانے لجپال دے۔ علی دے گھرانے دے، علی دے گھرانے دے، محمد دی آل دے۔ اسیں ہیں قلندر دیوانے لجپال دے، اسیں ہیں قلندر دیوانے لجپال دے۔ سکندر تلبوت دے اندر اے نہیں ردیا شہباز قلندر، اس جندرے کڑبوت دے اندر، اے نہیں ردیا شہباز قلندر۔ اللہ دی سائیں اسیں سارے، اللہ دی سائیں اسیں سارے، نہیں اوندے نال دے۔ اسیں ہیں قلندر دیوانے لجپال دے۔ علی دے گھرانے دے، علی دے گھرانے دے، محمد دی آل دے۔ اسیں ہیں قلندر دیوانے لجپال دے۔ سنگت، شاماں پے ڳئن، ماشاءاللہ، شامی دھندی دھندے، دھندی دھندے شاماں پے ڳئین۔ اور محبتاں بھرا تہاکوں سلام تھی ڳئے، ساری پیاری پیاری سنگت، سارے پیارے پیارے ویوراں، پیارے پیارے سرائیکی کلچر دے خوبصورتی آلیاں کوں سلام تھی ڳیا۔ اور ویور، سردی کولوں نہ ایویں اخیر تھی ڳئی، اخیر۔ اڄ ماشاءاللہ کم ٻہوں ڈھیر ہے، کم کرݨا پے ڳیا اور کم کیتے اور انشاءاللہ تعالیٰ ولاگ وی خوبصورت جیہا بݨایا اساں۔ اور اساں اپݨے پیارے پیارے ویوراں کوں ولاگ وی اساں ݙیوݨا ہوندے، سارا کم ہے ولاگ ݙیوݨا۔ اور اساں ایں ٹائم بیٹھے ہیں کیبن تے، پیاری پیاری افتتاح تھی ڳئی، تہاکوں سلوٹ تھی ڳیا، محبتاں تھی ڳئیاں۔ تے پہلے سٹارٹنگ وچ اساں قوالی لیسوں، قوالی سݨنی ہے، قوالی دا ولاگ بݨایا ہے، بڑا پیارا اور خوبصورت جیہاں۔ تہاکوں چس آسی اور سرور آسی۔ ساݙی ریکویسٹ ہے تہاݙے دوست احباباں دے اڳوں، جتنے وی ساݙے چینل تے دوست احباب نویں آندن ساݙے پاک ویلیج لائیو سلیم کھوکھے والا یوٹیوب چینل تے، اور ریکویسٹ انہاں دے اڳوں ایہا ہوسی کہ ساݙا چینل سبسکرائب کر چھوڑیسن، فالو کر چھوڑیسن، شیئر کر چھوڑیسن، کیونکہ ساݙا چینل تساں شیئر کریسو دوست احباباں کول، ویسے ہی ساݙے سبسکرائبر آسن، تاں دل توں تہاݙا شکر گزار ہیں۔ پہلے وی تساں محبتاں ݙیندے پئے وے، ہݨ وی محبتاں ݙیندے پئے وے۔ پیارا جیہا سبسکرائب کر چھوڑا ہے، پیارا جیہا کمنٹ کرائے، بیل آئیکن گھنٹی پریس کر چھوڑو، آوݨ والی نوٹیفکیشن تہاکوں ملدی رہسی ساݙے سرائیکی کلچر دی خوبصورت جیہے ولاگ دے نال۔ تے ویور، ریکویسٹ تہاݙے اڳوں اے ہے کہ ساݙی ویڈیو واچ کرݨی ہے، ویڈیو پوری واچ کرݨی ہے اور انشاءاللہ تہاکوں ولاگ دی پسند آسی، تہاکوں دلچسپ تھیوݨ والا ولاگ۔ تے قوالی دا ولاگ ہے، قوالی سݨو، پیاری جیہی قوالی، خوبصورت جیہی۔ اور ساکوں ݙیسو اڄ دے ولاگ نال اجازتاں، خوبصورت جیہے ولاگ نال، کیونکہ اینڈ we ساݙا اتھاں ہی ہے، افتتاح وی ساݙے ہی ولاگ تے تھئی ہے۔ پہلے اساں قوالی جیڑھی بݨائی ہے نا، قوالی دا حصہ فرنٹ تے لیسوں اور اینڈ تے ساݙا سلوٹ۔ پیار بھرا، محبتاں بھرا، ساکوں ݙیسو اجازتاں، کوئی غلطی کوتاہی ہوسی تاں معذرت خواہ۔ بھرا تہاݙا پرسنل ہے، او سوری، اسپیشلسٹ ہے، اسپیشل پرسن ہے، معذرت خواہ، کیونکہ زبان ساݙی ہے پوری سوری بھل ویندے۔ اور ساݙی تعلیم وی اتنی کائنی، تعلیم وی اساں نارمل جیہی تعلیم آلے ہیں، ناراض نہیں تھیوݨا۔ اللہ حافظ ویور۔